جی السلام علیکم دوستو، ایں ٹائم اساں روہی اچ موجود ہیں۔ گݙیاں ساݙیاں پھسیاں کھڑیاں ہن، او پریشان اے کھڑے ہیں اتھے، جتھاں کوئی کافی دور تک آبادی دا نام و نشان تک کائنی۔ تہاکوں نظر آندا پیا ہوسی سئیں، اے گݙیاں پھسیاں کھڑیاں ساݙیاں۔ اے گݙی پھس ڳئی ہے، ݙوجھی ساݙی گݙی اے ہے، اے گݙی ساݙی پھس ڳئی ہے۔ کھڑے ہیں تے کوئی اتھاں ہیلپ نہیں تھی سڳدی پئی۔ اوں چولستان روہی دا منظر، جتھاں دور دور تک آبادی دا نام و نشان تک کائنی۔ جی دوستو، اے گھنو سو۔ باقی سڄݨو کیا حال ہے؟ چلو بہرکیف روہی دیاں چساں تاں چاؤں، روہی چولستان دیاں چساں تاں چاؤں سئیں۔ آئے، اے گݙی پھس ڳئی ہے سئیں، جیڑھی روہی دے وچ، او کافی بندے کڈھݨ دی کوشش کریندے پئے ہن، گݙی نہیں نکلدی پئی۔ چلو خان صاحب۔ ݙیکھو سئیں گݙی کیویں نکلدی ہے دوستو۔ دوست تاں جان لیندے پئے ہن، ماشاءاللہ سئیں۔ ڳئی، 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 نکل ڳئی، نکل ڳئی، نکل ڳئی، گݙی نکل ڳئی سئیں، گݙی نکل ڳئی۔ ملک ثقلین صاحب، کیا حال ہے؟ گݙی نکل ڳئی ہے؟ کوئی حال کائنی۔ ہݨ تہاݙی گݙی نکلے تاں پتہ لڳے۔ او گݙیاں، گݙیاں، خطرناک حادثہ۔ ملک ثقلین صاحب، پچھے ݙیکھو۔ جی دوستو۔ روہی چولستان۔ اے ݙیکھو دوستو، اے گݙیاں بچیاں کھڑیاں ہن۔ اتھاں چولستان جیپ ریلی ہے، جتھوں سویرے تک گݙیاں، او تاں فور ویل گݙیاں گزرنیاں ہن، لیکن چھوٹیاں گݙیاں ہن، گݙیاں پھس ڳئن، کافی مسئلہ بݨ ڳئے سئیں۔ سارے دوست روہی چولستان ہے۔ ہاں، دل تیکوں ہٹکیا جو ہامی۔ روسیں ودی لیندی جو پئی۔ او دوستو، تہاکوں ہک گݙی ݙکھیندے ہیں، جیڑھا ݙو گݙیاں فور ویل آ کھڑے ہیں۔ آہا۔ او گݙی ایسی گݙیاں نال گݙیاں ڳنڈھیاں ہوئن، گزرنے گݙیاں نے، گݙیاں پھس ڳئیاں ہن۔ ہݨ گݙیاں کوں لیندے پئے ہن۔ جی دوستو، اے سب دے سامݨے منظر روہی چولستان دا۔ اے گݙی ڳنڈھی ویندی پئی سی نال، جیڑھی دوست ڳنڈھیندے پئن۔ ݙوجھا گھن تے ویسے نہیں کسے۔ جی دوستو، گݙی نکل ڳئی سئیں، کافی پریشان ہاسے۔ ملک خضر صاحب، ݙیسو حال، کیا حال ہے؟ ملک خضر صاحب، ٹھیک ہوندے وے؟ دوست، واپسی گھر ڄلوں، تھک پئے وے؟ اڄݨ دور ہے، اڄݨ تاں انڈیا دے بارڈر تے ویݨے۔ ہیں سئیں؟ ہیں؟ گݙی نکل ڳئی ہے۔ اڳوں بھائی، اڳوں گݙی بھائی پھسی کھڑی ہے ملک صاحب۔ گݙیاں پھسیاں کھڑیاں سئیں۔ او موٹر سائیکل دا چھکو۔ ملک صاحب، تیرا موٹر سائیکل او کھڑے وے۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ جی ملک صاحب، اپݨا موٹر سائیکل چھکو۔ موٹر سائیکل سی پھس ڳئے، گݙیاں پھس ڳئے، پریشانی ہے، اتھاں کوئی شے۔ دعا کرو دوستو کہ تو اساں خیر خیریت نال چلے ونڄوں، نکل ونڄوں، اتھاں روہی ہے، کافی دور آ ڳیا سے۔ تے جی، او سارے دوست ملک ثقلین صاحب تھکے ٻیٹھن سئیں۔ ملک ثقلین صاحب، غصے نہیں ہووݨا۔ ہیں؟ اساں ایں ٹائم موجود ہیں قلعہ دراوڑ، جتھاں ݙیہدے پئے ہوسو تساں چولستان میلے دے اتے سئیں۔ سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہو؟ جی، سارے بھرا ٹھیک ہوسن۔ آؤ تاں روہی دی سیر کرویندے ہیں، روہی ݙکھیندے ہیں بھراویں کوں سئیں۔ اے روہی دا خوبصورت منظر سئیں۔ تے اپݨا روہی چولستان میلے تے لکی ایرانی سرکس وی لڳی ہوئی ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی۔ تے اساں بالکل ہی قلعہ دراوڑ دے سامݨے کھڑے ہیں، قلعہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٻئے وی تہاکوں کافی چیزاں ݙکھیندا سئیں میں۔ اے روہی چولستان دا منظر سئیں، ایں ٹائم موجود ہے اساں قلعہ دراوڑ۔ اسد ٹی وی ݙیکھݨ والے سارے دوستاں کوں میرا سلام تھی ڳیا سئیں۔ تے اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے۔ آؤ تہاکوں ہک میں ٻیا منظر ݙکھیندے ہیں سئیں۔ جی دوستو، ہک یادگار جگہ، کئی زمانے آباد ہوسی۔ اے سامݨے، بالکل سامݨے نظر آندا پیا تہاکوں قلعہ دراوڑ۔ اے قلعہ ہے سئیں۔ ایں ٹائم اساں اتھاں موجود ہیں اپݨے دوستاں دے نال۔ اے خوبصورت روہی دا منظر سئیں۔ کیا بات ہے سئیں۔ جی دوستو، میں ہک ٻہوں اچی جاہ تے چڑھ آیا۔ تہاکوں روہی چولستان دا منظر ݙکھیندے پئے ہیں۔ اے ساݙے دوست ملک ثقلین احمد لانگ صاحب، جیڑھے روہی دے موٹر سائیکل چلیندے ہوئے۔ ماشاءاللہ سئیں، روہی دے وچ رونقاں لڳیاں ہوئن۔ واہ، واہ، واہ۔ جی ملک ثقلین صاحب، کیا ݙیہدے کھڑے وے سئیں ملک ثقلین صاحب؟ کیا ݙیہدے کھڑے وے سوہݨا؟ جی سوہݨا، روٹی کھا گھنوں۔ ماشاءاللہ، بکھ سئیں ساکوں واقعی لڳی کھڑی ہے دوستو، لیکن ملک ثقلین ایویں روٹی دا لائی کوڑ کھڑا ہوسی۔ اے سئیں روہی، اے سامݨے سئیں تہاکوں نظر آندی پئی ہے۔ کیا بات ہے سئیں۔ او ہک گیت ہے نا سئیں کہ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا، آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں محل ولاوا۔ اے رونق ول آئی ہے سئیں واقعی روہی دے وچ۔ بالکل اے سامݨے، میں بالکل ہی سامݨے قلعہ دے سامݨے کھڑے ہیں سئیں، تہاکوں قلعہ نظر آندا پیا ہوسی دوستو، ݙیکھسو کہ بالکل ہی اوندے سامݨے کھڑے ہیں اتھے سئیں۔ تے اے سامݨے بالکل لکی ایرانی سرکس لڳی ہوئی ہے، باقی وی کافی ثقافتی چیزاں ہن۔ تے روہی آباد ہے سئیں۔ تے ایہے جیہے میلے لڳݨے چاہیدن سئیں، رونقاں ہووݨیاں چاہیدن۔ اڄ روہی آباد ہے، تہاکوں ہر پاسوں ہی گڈیاں ہی گڈیاں نظر آندیاں پیاں ہوسن۔ تے اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے سئیں۔ ݙیکھو جناب، جے تے میرا کیمرہ شاید تہاکوں ݙکھا سڳدا پیا ہووے، روہی دا منظر نظر آندا پیا ہوسی۔ جی دوستو، کیویں تہاکوں لڳی ہے ویڈیو، ضرور آگاہ کریسو۔ اللہ پاک تہاکوں شاد تے آباد رکھے سئیں۔